السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وهو الذي مد الأرض وجعل فيها رواسي وأنهارا ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين يغشي الليل النهار إن في ذلك لآيات لقوم يتفكرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مزار بیمیں بچ ءُ ملوکیں مات ءُ گوھاراں۔ گوستگیں آیتانی تہا ما شما دیست کہ اے آسمانانی برزی، ماہ ءُ روچ ءُ اشانی ہزمت کہ کننت ءُ اللہ ءِ دست ءُ اختیار ءَ آیانی رامگ ءُ لامو بوگ۔ اے دگہ چیزاں ہم بچار، وهو الذي مد الأرض، اے اللہ ءِ ذات ءَ، دگہ کسی نہ، اے اللہ انت کہ اے زمینی چیر دہتہ ءُ پراہ ءُ دراج کت۔ زمین ءِ چیر گیجوک اللہ انت۔ مشرق تا مغرب، شمال ءُ جنوب، کلیں زمین یکے چیر گیجوک اللہ ءِ جند ءَ جوڑ کرتہ ءُ ایر کرتہ پہ جناب عالی ءَ کہ بیا تئی زند ءِ چاریں روچ ہمشی سرا گوزنت، ہمشی تہا گوزنت، ہمشی کور، ہمشی کوہ، ہمشی ڈن ءُ ڈگار ءُ تل ءُ کشگ ءُ گیابان ءُ پٹ ءُ میدان۔ وجعل فيها رواسي وأنهارا۔ پدا ہمے زمین ءِ تہا برز برزیں کوہ، ہشیمیں تلار، درنگ ءُ کرودگ ءُ کور ءُ شیپ۔ ءُ ہمے پیما مزن کورانی تہا جو ءُ شہجو۔ زمین ءِ تہا۔ ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين۔ من كل الثمرات، چہ ہر چیزاں کہ الثمرہ گوشگ بہ بنت، زمین ءِ پیداوار گوشگ بہ بنت، چہ اے تمامیناں اللہ ءَ جوڑ کرتہ دو چیز، جپت، آئی نر ءُ آئی مادگ۔ ءُ آئی بنیاد ءَ تو چہ مچ ءَ بگر کہ آئی گوش ءُ آدگہ مچ۔ ہمے پیما اللہ ءَ کلیں درہچانی، جر ءُ بوچانی تہا یک تذکیر ءُ تانیث ءِ مادہ ءِ، نر ءُ مادگ ءِ یک عنصرے پیدا فرمائینتہ کہ آیانی پدا اے ہور کنوک، یکجا کنوک، ہمے لولک انت کہ اللہ ءَ پٹ ءُ گیابان ءَ یلہ داتگ انت، چہ اے پل ءَ پاد کایاں آئی سرا، چہ آئی پاد کایاں آئی سرا، اے خدمت ءَ پدا ہمے مخلوق۔ اے اللہ انت کہ یغشی اللیل النہار، کہ ہمائی حکم ءَ شپ روچ ءَ مان پوشی۔ شپ روچ ءَ پتائی تو وتی بہری کنتی، بیا و دری گیج گڑا۔ یک وقتی کیتی کہ ہمے وقتا کہ عشاء نماز وقت بی، مغرب اذان ٹیم وقت کے۔ و ہمے وقتا کہ نوکی گوربام بیت، بام دنت کہ صبح صادق طلوع ببیت و ٹک بدنت، ہمے وقت روچے درائیگے و روچے ٹک وقت۔ مان پتائیت شپ روچارا، پدا وتی بہری کنت، وتی وڑے کنت، تہاری کنت۔ اے کئی حکم و طاقت ہے؟ اللہ ہے۔ تو ان فی ذلک لآیات، ایوکا ہمیں یکیں آیت جندہ بگرے، ہمیں یکیں ثبوت و نشانیاں بگرے، زمین چیر گیجگا، آئی تہا کوہ و مزن کوہ و مات بند و ہشیمیں جوڑ ایشاں بگرے، تا بیائے اے زمین سرے کور و شیپ و شہجو و اے تمام چیزاں اگر پچارے، اے ثمرہ و نیوگ کہ چہ اے زمین درکایاں، اشاں اگر پچارے، اے روچے شپے تہا داخل بوگ و شپے روچے حصہ بوگ، اشاں اگر پچارے، ان فی ذلک لآیات۔ ایوکا ہمیں بازیں نشانیاں اللہ رب العزت پجارگ و درست کنگے۔ بلے لقوم یتفکرون، پہ ہر کسا اے نشانی نہ، اے پہ ہمایا نشانی ہے کہ اللہ فکر داتا کہ سبحان اللہ، اے چہ نظامے کہ اللہ رب العزت جوڑ کرتا و گنے ہرتیں پیمیا کہ نہ کمی بی، نہ گیشی بی، نہ جہلی بی، نہ برزی بی۔ اے طاقتور و مہربانیں ذاتا پرے بزگیں انسانا چی و چی نہ کرت۔ دیمتری آیتانی تہا انشاءاللہ چہ اللہ قدرتانی ندارہ مارا گیشتر پیش دارگ بیت و مئے دیما آئینی بحث کیت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔